السلام علیکم دوستو، شاکر سئیں دی ہک خوبصورت غزل پیش کریسوں۔ غزل پیش خدمت ہے۔ غریب کوں کئیں غریب کیتے، امیر زادو جواب ݙیوو۔ غریب کوں کئیں غریب کیتے، امیر زادو جواب ݙیوو۔ ضرورتاں دا حساب گھنو، عیاشیاں دا حساب ݙیوو۔ سخاوتاں دے سوہݨے پاݨی دے نال جیہڑے مٹا ݙیوے۔ او لفظ موئے ہوئے وی ٻول پوسن، شرافتاں دی کتاب ݙیوو۔ شراب دا رنگ لال کیوں ہے؟ کباب دے وچ ہے ماس کیندا؟ شراب دا رنگ لال کیوں ہے؟ کباب دے وچ ہے ماس کیندا؟ شباب کیندا ہے؟ کہیں کہیں اڄاڑے، حساب کر کے جناب ݙیوو۔ زیادہ پھلدا ہے کالا جیکوں، خرید گھندا ہے اوہو کرسی۔ زیادہ پھلدا ہے کالا جیکوں، خرید گھندا ہے اوہو کرسی۔ الیکشن دا ڈرامہ کر کے عوام کوں نہ عذاب ݙیوو۔ قلم ہے منکر نکیر شاکر، جتھاں وی لکسو اے تاڑ گھنسی۔ قلم ہے منکر نکیر شاکر، جتھاں وی لکسو اے تاڑ گھنسی۔